بدموع لميمات نكتب هاد السطور. حياتنا في طراج يكفن يا شيوخ، باسي نعيشوها كيف ندير باش نحبس، ما قاصدش نبكي عارفك كتبكي بلا حس. يحسن عوانها يا ديك لميمة، يا ديما في بالها يا ديك الحنينة، الله يسمح لينا من والدينا. حبك يا الحمرا بدي اللي فينا كيف صارت تربح بواحد 3-0 الحداد. 77.